مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ مروچی یک حدے کہ استیں آسر بوتا، بلوچی زبان ءِ نامداریں شاعر واجہ مبارک قاضی صاحب کہ استیں، آئی ءَ کوڑیں دنیا سفر کتا، و بلے بلوچی زبان و ادب، بلوچی شاعری ءَ ہما سندا قاضی صاحب ءَ سر کتا کہ آئی ءِ کتگیں کار یا آئی ءِ شاعری کہ استیں تہ کرنا بلوچی زبان ءِ تہا برجاہ مانیت۔ پروفیسر اے آر داد صاحب ءَ گوں مرداری کنگا ایں کہ آئی ءَ قاضی صاحب ءِ سرا بازیں نبشتہ کتا یا قاضی صاحب ءِ شاعری ءِ حوالہ ءَ باز متاثر بوتا و آئی ءَ بازیں چیزے نبشتہ کتا، آئی ءَ گوں گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم داد صاحب۔ وعلیکم السلام الطاف۔ تو سب تی باز منت وار سر، تو مئے مروچیگیں مراگش ءَ ہوار ئے قاضی صاحب ءِ درگت ءَ۔ تو مارا اے بگوش کہ انچو قاضی صاحب کہ استیں، آ بیران بوتا یا کوڑیں دنیا ءَ یل داتا، تو بنیادی طور ءَ قاضی صاحب ءِ مرگ کہ استیں پہ بلوچی زبان ءَ، بلوچی ادب ءَ، بلوچی شاعری ءَ چنچو مزنیں تاوانے؟ الطاف، یک گپے و، اولی گپ کہ ما جنگ لوٹانی کہ منی و جندے ہما گت و گمان ءَ نیست کہ قاضی صاحب کہ استے پری بیتا روتے۔ و تا سابا، ہی وہدا سر بیتگ ءَ من یکوئی منی دل اے گپ ءِ منگ ءَ تیار نہ ایں کہ اے آئی روگ ءِ موسم نہ ایں۔ نی قاضی صاحب ہر صورت ءَ سکیں مزنیں مردمے بیتگ، بلوچی لبزانک ءِ مزنیں مردمے بیتگ۔ قاضی صاحب ءَ ایوکا نہ شاعر کسے گوشتہ یا ردانک نبشتہ کتہ، بلکہ اے دور کہ ہمینچو نبشتہ کنگ ءَ دعا قاضی صاحب ءِ سکین ءِ منت ایں کہ آئی ءَ را کوہنیں پیریں مردماں چہ پد اے نوکیں جنریشن ءِ ورناہیں مردم کہ مرچی لہتے نامدار بیتہ، اے درائیناں قاضی صاحب ءِ منتوار بیگ لوٹی کہ آئی ءَ را نہ ایوک بلوچ چاگرد توکا لبزانکی گلانی دیمروی، بلکہ لبزانکی پترانی پچ کنگ و مردماناں سکین دئیگ، دلبڈی کنگ ءَ را اے یک عہدے قاضی وامدار انت۔ و آئی ءِ یک مردمے کہ وتی زمانگ ءَ را کسے علمی اور زانشی، اے قاضی صاحب ءِ ابتدائی دور ہما موسم ءَ کہ میتگاں شہراں گردتگ ءَ شاعر و ادیب و لبزانکاں گوں نہ نشتگ ءَ، بلکہ آئی ءَ را تبلیغ کتگ ءَ زبان و لبزانک ءِ و نوکیں مردماں سکین داتگ ءَ کہ آ وتی زبان ءَ نبشتہ بکناں یا گل سازی کسے بکناں۔ اے قاضی صاحب ءِ کمالاں چہ یک کمالے کہ منارا کہ مرچی آئی ءِ روگ ءَ چہ پد اے سما بی کہ اے عہد ءَ و باز چیز است انت، بلے قاضی صاحب نیست۔ تو داد صاحب، انچو کہ قاضی صاحب ءِ اولی شاعری کتاب زرنوشت ءَ بگر تا روچ مروچی، تو اے حوالہ ءَ قاضی صاحب ءِ شاعری کہ استیں، شما آ چون دیستا یا آئی ءَ چنچو دیمروی کتا، قاضی صاحب ءِ لبز سازی، آئی چہر ءُ شبین، آئی توکا چہ وڑیں بدلی اتکا یا جدید شاعری ءِ تہا قاضی صاحب کہ استیں کجا گندگ بوتا؟ قاضی صاحب کسے یک موسمی شاعر نہ، قاضی صاحب یک بنگپی شاعر نہ، قاضی کرا بنگپ اور موضوعات باز انت۔ وہدے کہ زرنوشت دفتر کہ آئی ءِ چاپ بیت تو آ عہد ءِ حساب ءَ اے یک نوکیں کتابے ات۔ نوکیں کتاب اے حساب ءَ کہ اے رنگیں غزل کہ دیما اتکگ ات، چد ءُ ساری مئے کرا غزل ءَ را کسے وتی بنگپ یا ٹریٹمنٹ ءِ وتی درشانی ءِ رنگ ءَ ذاتی یا جندی جذبگ و مارشتانی ردا اے رنگیں موسم نیست ات کہ قاضی ءَ را بلوچی غزل ءَ را اے رنگیں کسے یک موسمے آورتگ ءَ دیما۔ پدا قاضی چناہا یک جاگہے نہ اوشتاتگ۔ قاضی صاحب کہ اے دگہ کتاب کسے دیما کسے کاینت تو آئی ءَ را باز تہر ءَ شاعری کتہ تاکہ نوکیں دور ءِ حساب ءَ سانیٹ بے گوشتہ، ہائیکو ہم گوشتہ، اے آئی ءِ آزات بیتگ کہ آئی ءَ را غزل ءِ سرا گزران نہ کتہ یا راجی شعر گوشتہ۔ و آئی ءِ راجی شعر باز برا چو ایدگہ مردمانی پیما راجی شعر نہ کہ بلوچ ءَ گوں بندات بباں، آسر بباں، بلکہ اندری رنگ ءَ ہم بلوچ ءِ اقدار و زمین ویلیوزانی سرا آیاں۔ قاضی مبارک ءِ کہ اے کہ وتی رنگ ءَ، اے کہ قاضی مبارک ءِ وتی اسٹائل ءَ، آئی ءِ غزل ءِ توک ءِ مستریں چیز آئی ءِ روانی ایں۔ آئی ءِ روانی مرچیگیں بازیں غزل گوشانی گورا کسے نیستیں کہ آ قاضی مبارک ءِ گورا استیں۔ و قاضی مبارک کسے وتی بیان ءِ تہا، آئی ءِ مزنیں خوبی ایش ایں کہ غزل ءِ تہا، بیان ءِ تہا آئی ءِ مصرع باز مربوط آں۔ پہ شعر آئی ءِ باز مربوط ایں، ہمگرنچ ایں، سستگیں رنگا نہ ایں۔ غزل باز مردم گوشاں، بلے آنی دوئیں بند یا تو بوش یک شعرے مربوط یا ہمگرنچ نہ کہ اے ہنر قاضی ءِ کرا است، اے دگہ مردمانی کرا نیست۔ تو قاضی صاحب، انچو کہ قاضی صاحب ءِ غزل یا قاضی صاحب ءِ تو لچہ ءِ گپ، بنیادی طور ءَ قاضی صاحب کہ استیں، آئی ءَ غزل جوان تر نبشتہ کتگ یا لچہ یا دوئینانی جوانیں شاعری بوتگ؟ شما آئی توکا چار شبین گیشتر لچہ ءِ توکا دیستہ یا غزل ءِ توکا؟ قاضی صاحب ءِ کرا چہ لچہ ہم باز کسہ در کئیت۔ قاضی صاحب ءِ کرا اشترے پریات کسہ کم پیمیں لچہ استے یا گڈی بنی آدم آئی ءِ کرا استے اور چندے دگہ چیز کہ استیں استاں کہ اے وہدی بگندے منا یات کسے میں انتے۔ لچہ ہوں آئی ءِ کرا باز شریں کسے در کسے مزنیں شاعری آئی تہا کنگ بیتا، بلے قاضی ءِ کہ یک پجارے کسے بیتا، یک شناسے استیں، منی جند آئی ءَ را غزل ءِ دستونک ءِ شاعر کسے گوشیت۔ ادا باز ہنرکاری بیتا۔ ادا آئی ءِ کرا اسلوب ءِ تہا کہ ہما طنز ءِ نمونہ آ باز کم مردم ءِ کرا استیں کہ آ اشارتاً کسے طنزیہ اسلوب میر ءَ یا غالب ءَ ایدگہ مردمانی گورا بیتا، آ قاضی ءِ کرا استیں، منا کسے سما بیتیں۔ اور غزل ءِ تہا یہ استعارہ، تشبیہ بالکل ہی دعا کہ چونکہ غزل ءِ ازمی لوٹ آں، قاضی بلکیں یک زمانگے، یک دورے آئی ءَ را باقاعدہ کہ جمبر کہ مان شاناں، جمبر شراب نوشاں، ایشی سرا باز لکھگ بیت، مردم ءَ نبشتہ کت کہ اے چونیں شاعری بوگ ءَ، تو آئی ءَ را درگار ءَ یک نبشتانکے نبشتہ کتگ ءَ، پروین شاکر، بشیر بدر اشانی مثال داتگ ءَ کہ غزل یک ہشکیں گپے نہ، ایوک ءَ یک درشانی نہ، تاکہ آئی توکا ازمی رنگ یا استعارہ ءِ تہا یا شبین ءِ تہا یا امیج سازی ءِ تہا گپ جنگ نہ بیت۔ نی قاضی باز گچین کنگ لوٹی۔ نی اے دور ءَ چہ پد نی قاضی گچین کنگ لوٹے، اے انتخاب چاپ کنگ کسے لوٹیت۔ تو نی آئی سرا یک برے پدا، پرچا کہ یک ازمکارے، یک شاعرے کہ وہدے کہ است بی، آئی سرا آخری رائے دئیگ نہ بی۔ نی قاضی چونکہ مئے نیام ءَ کسے نئے، نی کہ ما آئی سرا کہ پدا آئی ءَ وانیں، نبشتہ کسے کنیں، تو بگندے کسے مئے نی آخری کسے گپ یا آخری رائے مردمانی بیایاں یا وانوکانی بیایاں یا شرگدارانی بیاینت۔ نی قاضی ءَ را نوکیں نگاہے ءَ را چارگ بی، نوک سرا چہ وانگ بی، نوک آئی ءَ را افہام و تفہیم کنگ بی۔ تو داد صاحب، چونکہ تو وت نثر ءِ ردانک ءِ مردمے، تو بنیادی طور ءَ قاضی صاحب ءَ جو استیں نثر ہم نبشتہ کتا، باز کم نبشتہ کتا، یا آئی ءَ یک وھدے ءَ نثر نبشتہ کتا، دومی نیمگ ءَ بازیں کتابانی، شاعری ءِ کتابانی آئی ءَ پیشگال ہم نبشتہ کتگاں۔ شما قاضی صاحب ءِ ردانک ءَ چون چارے؟ یار، قاضی ءَ من نزاناں وتی ردانک ءَ را پرچہ وہد نہ داتا، پرچہ ٹائم نہ داتا۔ قاضی ردانک ءِ مزنیں خوبی ایش کم گپ ءِ تہا، کمیں لبزانی توکا یہ باز مزنیں گپ جتا۔ و آئی ردانک باز زیبا ایں۔ ردانکانی یک کتابے آئی ءَ سراج ساگر ءَ کسے یکجا کتا، آئی توکا درائیں آئی ءِ نبشتانک کسے ہستاں۔ خاص طور پر آ زمانگ ءَ آئی ءَ طنز و مزاح ہوں باز نبشتہ کسے کتا۔ اور دومی قاضی ءَ ٹرانسلیٹ ہوں کتا، سلیم اختر آئی ءَ ترجمہ کتا، آئی ءَ را علامہ اقبال ءِ شپ و شاعر کسے ترجمہ کسے کتا، قاضی ءِ ترجمہ ہوں است۔ نثر آئی ءَ را باز، دو تاک دیما، سئے تاک دیما کہ نثر نبشتہ کتا، کم لبز ءِ تہا تو بوشے کہ یک حدی تک کہ یک گپی توکا کہ اگر دو رد توکا یک سرجمیں گپی جنگ بی تو قاضی ءَ چار پنچ لبز استعمال نہ کتا، بلکہ قاضی ءَ ابتدائی دور ءَ یک دو آزمانک ہوں نبشتہ ہم کتا۔ قاضی نثر ءِ ہوں سکیں شریں نبشتہ کارے ءَ، بلے چونکہ آئی ءَ رندا شاعری ءَ را وتی وہد دات و نثر ءَ چہ اے کپ جتا بی، بلے نثر بی مرچیگیں نوکیں ردانک نویساں پہ یک نمونہ کہ ما گوشاں قاضی ءَ را بواناں کہ کم لبز ءِ تہا کسی چچو وتی درشانی زیبائیں رنگی ءَ و تچک ءَ کنگ کسے بیتیں کہ آئی توکا پردہ و سرپوشی نیست انت۔ تو داد صاحب، چونکہ بلوچی ءِ نثر نگار یا بلوچی ادبی گل کہ استاں، قاضی صاحب ءِ کجام تکانی سرا آہاں اے وھدا کار کنگی یا قاضی صاحب ءِ کجام چیز دیم آرگی انت؟ قاضی ءِ تہ یکے گوشیں کہ آئی ءِ ادبی لبزانکی و بحیثیت شاعر، آئی ءِ آرٹ و ازم ءَ را کسے گیشینگی کہ آئی ءِ درجہ کجائیں اور آ بلوچی ءِ کجام کسے سبک ءِ یا اسلوب ءِ کسے شاعرے و آئی ءِ روایت کیا گوں کسے رواں دچار کپنتیں۔ تو اے ایشی ادبی گل نہ کناں۔ ادبی گل بگندے قاضی سرا پروگرام بکناں، مجلس بکناں، اے ہما ما مردم نبشتہ کار ہستاں، آیانی سرا اے فرض بی، آیانی عہدہ بی، آیانی ذمہ واری بیتیں کہ قاضی ءَ پدا سرا چہ کسے بواناں و آئی ءَ را گیشینگ ءِ کوشش بکناں۔ اور آئی ءَ قاضی چونکہ ادبی لبزانکی مقام اش کہ آئی ءَ را بلوچ چاگرد سوسائٹی دوست کتا، سوسائٹی دوست کتا، سوسائٹی پسند کتا، سوسائٹی آئی ءَ را مزنیں شاعرے کسے گوشی، ما کس اے گپ ءَ را انکار کت نہ کناں، ما کدی گوشت کت نہ کناں قاضی ایشیں آئیں۔ نی قاضی سرا کار کنگ لوٹی، قاضی وانگ لوٹی اور قاضی گچین کہ قاضی کے ازم ہیں اور آئی ازمی کے بالاد ہیں، آئی ہنر ہیں، ہمیشی را دیما آرگ لوٹی کہ منی ہیالا قاضی نی ہمے کارا لوٹی۔ بصورت اے کہ یک جاگہ دو مردم یک جاگہ بہ بی و اے بوشی قاضی من چو دیستا یا اے رنگا دیستا، اے ہم باں، بلے اصل کار اش کہ قاضی غزل ءَ را، آئی نظم ءَ را، آئی زبان ءَ را، دگہ آئی استعاراتی زبانانی سرا و آئی قد و بالاد ءِ سرا کسے گپ کنگ لوٹی، نبشتہ کنگ لوٹی۔ باز باز منتواریں واجہ داد صاحب، تو اتکا شت مراگش ءَ ہوار بوتے۔ وڑا درچاروکا پروفیسر اے آر داد صاحب، قاضی صاحب ءِ کستے آئی ءَ شاعری بازیں وھد ءَ تک ءَ گچین کتا، نثری دروشم ءَ آئی ءَ نبشتہ کتا، چونکہ قاضی ءِ بازیں شعر کہ استاں، داد صاحب چنانچہ باز متاثر بوتا، چونکہ چوشیں قاضی ءِ مبارکیں پدا مشکلیں ودی بی، ہما وڑا گوں وشگٹی ءَ ونتا کہ مروچی ہم آ باز نامدار انت۔ تو ہمک دیوان ءَ اے فرمائش کنگ بی کہ داد صاحب قاضی صاحب ءِ ہمے شعر ءَ گوں وشگٹی ءَ بوانی۔ قاضی صاحب وتی حد ءَ، وتی زمانگ ءِ یک مزنیں نامے ءَ، و قاضی صاحب کہ استیں نہ صرف بلوچی شاعری ءِ تہا آئی یک مزنیں جہدے بوتا، و قاضی صاحب ءَ ردانک ءِ پڑا ہم باز کار کتا، بلے قاضی صاحب ءِ مردم ردانک ءَ وھدے وانی تو قاضی صاحب ءِ ہما ردانک کہ استیں آ پہ بلوچی زبان ءَ بے بہائیں ٹیکیاں۔ بلے چونکہ قاضی صاحب ءِ گیشتریں رجحان کہ استیں، تب و میل گوں بلوچی شاعری ءِ نیمگا بوتا، آئی ءَ شعر گیش نبشتہ کتا، چونکہ آ غزل ءِ شاعرے بوتا و غزل آئی ءَ ہمینچو نبشتہ کتا کہ مروچی ہم آئی ءِ پتینکاں ہزارانی حساب ءَ غزل ایراں و آئی ءِ بازیں کتاب، 8 و 9 10 کتاب کہ استاں قاضی صاحب ءِ چاپ بوتگاں۔ قاضی صاحب ءِ بنداتی کتاب کہ استیں آ زرنوشتیں، تو آ کتاب ءَ بگر تا روچ مروچی تو گڈی بنی آدم ءَ، آ قاضی صاحب ءِ لچہ ءَ و دومی نیمگ ءَ ما گندیں کہ آئی ءَ چو داد صاحب گوشتگ، اشتری پریات کاں یا دگہ لچہاں تو آ باز جوانیں وڑے ءَ قاضی صاحب ءَ نبشتہ کتگاں و مروچی ہم پہ بلوچی زبان ءَ، بلوچی لبزانک ءَ و بلوچی شاعری ءِ تہا جوانیں ٹیکیاں۔ بریکے زوریں، پدا شمئے نیمگ ءَ کائیں، گیشیں گپ و تران کنیں۔